آ نا۔ سبزی شبزی گھن آ لا۔ اچھا۔ ہاں۔ کدو شریف کتھے آ؟ پیسے کائنی۔ او نو! گلاب کجھ گھن آ۔ سبزی گھن آ، کجھ پکاوݨ پکاوݨ، کم کرݨ، ٹائم تے کوئی پتہ نہیں کیا کرݨا۔ گلاب گھن آ، تھوڑی دیر کر لے۔ تھوڑی دیر، مغرب تھیوݨ والی ہے، تھوڑی دیر پکاوݨا ہے، کٹݨا ہے۔ گھر فون کریندا پیا۔ یار، گھروں ہم سے دیر نہ ہو، ساری رات اپݨے پکا گئی۔ او نو! کیا پتہ نہیں۔ السلام علیکم۔ ٹھیک ہے۔ ٹھیک ہے۔ ٹھیک ہو؟ خوش ہو؟ اچھا، اچھا، خیریت ہے؟ کم شم کرنا جو؟ کبھی ٹھیک ہے یا وہ کھلے؟ قسمت نال۔ او ہک بندے دے گھر مہمان آیا۔ اچھا۔ او آکھے چاہ پیسو یا بوتل؟ آکھے جو جتھ چاہ بݨدی ہے، بوتل بھی ہے۔ چل۔ ہاں، کیا ہے؟ کیا؟ 10 روپے دے بوتل گھدی آواں۔ تیں کنے کائنی؟ ہاں۔ خرچہ کرنا۔ خود کجھ کائنی؟ کجھ کائنی۔ او نو! میکوں ݙے چا، میں گھدی آواں۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے؟ کیا حال ہے؟ ٹھیک ہے، ٹھیک ہے۔ کیا حال ہے شبیر بھائی؟ خوش ہو؟ یار، کوئی خرچہ پاݨی کرو۔ خرچہ پاݨی یار، پیسے ہن جیڑھے او خلیل تے جال کے باقی 100 کھن بچا ہوسے۔ چلے گزارا تاں ٹھیک ہے، پتہ والا جو اڳلی جمعرات۔ 100 کھن جو کوئی دھکا تے چلو، گھن گھن۔ ہاں، 500 بلال گھن ڳئے، 300 خلیل گھن ڳئے، اپݨا حساب گھن ڳئے۔ ماشاءاللہ۔ ٹھیک ہے۔ ٹھیک ہے۔ یاد رکھیں، میں بھل ویندوں۔ آپاں رنگ رنگ دے کھوٹے ہوں۔ 500 ہوئے۔ چلو ٹھیک ہے۔ بھائی جان، دکھاوا صحیح ہے۔ گواہ ہے، وہ ٹینشن نہیں۔ تو یہ گواہ کیوں نہ جھوکا بات؟ 50 ہی کوں ݙیسوں کتھے ویسے؟ جلدی چھٹے کرواوا والا۔ او نو! السلام علیکم۔ آؤ، اٹھے ہو نا؟ اچھا، تیرے دو کھا دے۔ روٹی دا ٹائم ہے، روٹی کھا کے۔ بس، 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 بس۔ روٹی کھا کے۔ اچھا جی، جام کرے۔ قسمت نال اللہ دا بندہ۔ بس، بڑی مہربانی سائیں۔ او، اساں کنے چکر لاؤ۔ او، کہیں ویلے ساݙے کول چکر لاؤ۔ جمعہ انشاءاللہ آؤسوں۔ ٹھیک ہے، ٹھیک ہے، ماشاءاللہ۔ چلو، اڄ جمعہ دا آ ڳئے، میں کم تے پیا۔ چلو، ٹھیک ہے۔ ہاں بھائی، بلال۔ ہاں۔ تے او پیسے گھن ڳئے، میݙے سیٹ گھن ڳئے، او گھن ڳئے، توں کون آکھی میں کشے گا۔ مہمانیں دے اڳوں بے عزتی کرواوݨی ہوندی ہے۔ میں کتنا گھن آیا؟ او نو! او آکھے 500 گھن ڳئے، طارق او بلال گھن ڳئے، خلیل گھن ڳئے، ارشد گھن ڳئے۔ میں کل پھر پھر تے ول آیا، منگے میکوں اڄ نہ آکھے۔ میں ہݨ اوکوں 100 روپیہ ادھارا گھن آیا۔ تے او مکان تے کٹھے رہندے پیوں، کوئی مہمان آوے، کوئی دھرم رکھیندے کائنا، منا ہانڈی والی دا خرچہ ݙیندو ٹائم تے۔ کائنا ہم یار، میں کنے ہووے نا تاں میں۔ مغرب تھی ڳئے، تہاکوں آکھ آکھ تے تھک پیاں، سبزی گھنو، گھنو، پکاؤ، کھاؤ، ٻیا کون آن تے پکا ݙیندے؟ پیسے کائنا یار، ایں واسطے چپ کیتی بیٹھا۔ کائنی؟ بٹوا ݙکھا۔ او نو! بٹوا ہݨ تیرا شادی کیوں بیٹھے یار، اعتبار کائنی، ہݨ کٹھے رہندے۔ اعتبار تاں ایہو کجھ ہے، تو او طارق آکھے گھن ڳئے، توں آہدی کائنی، ݙکھا بٹوا ݙکھا۔ چوتھا سال ہے کٹھے رہندے پئے، اعتبار کائنی آیا۔ سانگے اعتبار کائنی تیݙے اتے۔ ݙکھا ݙے بٹوا، ݙکھا ݙے۔ ݙکھا، بٹوا ݙکھا۔ بٹوا ݙکھا۔ بٹوا ٻاہروں رکھے چئی آواں بھلا۔ ٻاہروں کون بٹوا رکھیندے؟ میں او کپڑے بدلی کیتے ہوندے یار۔ چئی آواں یار۔ ݙکھا۔ یار کوڑ مریندا بیٹھا ہݨ ٻاہروں رکھے ہو۔ اوئے پیسے اوں گھنے تے آکھے میں کنے کشے کائنی۔ ݙکھا۔ اے ٻاہر ہے، جیب وچ ٻاہر ہے۔ مہمان ہی نہ بولا۔ ٹھیک ہے۔ اے پیسے ودے۔ مہمان دے سامݨے نہیں دے، ٻاہروں ایں، میں کنے پیسے کائنی۔ میں اتھاں ٹھیکیدار کوں 100 روپیہ ونڄ منگے۔ اے کتھوں آ ڳئے؟ او یار، کل ݙتے زورے مساں گھدے موں کنوں، میکوں ݙیوݨے ہن بندے دے۔ میں کہ ہݨ ݙینا۔ کجھ ولا حکم ݙتے موں، باقی ݙے چوکے ݙیے گھر بھیڄݨے ہن میکوں۔ اتھاں مکان تے پیو، اتھاں خرچہ کائنی، گھر دی یاد آ ڳئی، اتھاں کون کرے دے؟ مکان تے ݙے تاں ݙیندوں یار، پچھوں بندے کوں ضرورت ہوندی ہے، مکان تے کون بھرے؟ پہلی بات پٹ کے کتھاں کون بندے، کتھاں کون بندے؟ مہینے بعد یا تاں نہ ݙیوں، حساب جیڑھے کرن او سارے۔ مہینے بعد جو پیسے جیڑھا بھرے ودا او۔ پہلے بندے کوں ضرورت ہوندی یار، نہیں ݙے سڳدا بندہ۔ یار، اے ہݨ طریقہ ہے۔ کہیں دے اڳوں کہیں دی بندہ عزت رکھویندے۔ میں اے کھلے تھی ویسن، کھلے جیڑھے تھیندن، ولا بچدن۔ بھلا روٹی نہ کھاؤ۔ بس یار۔ او نو! اے مہمان جیڑھے آوے نا، کہیں کوں ایہو کہیں، ہݨ تاں انہاں پیسے تاں ہن پئے۔ تے آکھی میں کہیں مہمان دے سامݨے بے عزتی کرے۔ اے اڄ کوں بعد جیندا مہمان آوے، جیں کنے پیسے ہن چپ کری تے ونڄے پیا بوتل ݙینا۔ ہر کوئی ایویں کریندے، جیڑھا اتھاں رہندے پئے، کوئی کہیں کیڑے منہ کر تے سمجھدے، کہیں کیڑے منہ کر تے سمجھدے۔ تیݙا مہمان آوے تے کتنی بے عزتی ہے۔ او نو! یار، یار، تاں مثلاً یار، میں کھلے ہوندے نے، انہیں کوں گھدی ویندا۔ تاں آکھے میں او صحیح سمجھدا پئے بھی اڄ کوں ہر کوئی برابر خرچہ کرے، تے سارا کجھ ہو کرے، ہفتہ ہفتہ، اڳلے ہفتہ ہفتہ تھی ڳیا، ہفتے خرچہ کرے سے پکے سے صحیح۔ ٹھیک ہے۔ السلام علیکم سنگت، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت شبیعت ٹھیک ہے؟ سر، اے خاکہ بݨاوݨ دا مطلب اے ہے کہ بھئی جیڑھے اتھے رہن پردیس ہے، تے جیڑھے ݙنڈی تے رہ ویندے ہن، انہاں کیتے بھئی جو جیڑھا مہمان آ ونڄے، رل مل تے خرچہ کریندے، سارا کجھ ہک بندے تے بوجھ نہیں ݙیویندا۔ تے کوئی کوئی ہوندن ہک بندے تے بوجھ ݙے ݙیندن، او باقی یکے ݙنڈی تے۔ ایں نہ کیتا کرو۔ تے السلام علیکم۔